ہر سال کی طرح اس سال بھی 2 مارچ کو بلوچ یوم ثقافت منانے کی تیاریاں عروج پر۔ قلات میں بلوچ کلچر ڈے کے حوالے سے روایتی بلوچی چپل بنانے والے کاریگروں نے مختلف رنگوں میں بلوچی چوٹ تیار کر لیے ہیں، مگر مہنگائی کی وجہ سے اس بار بلوچ یوم ثقافت کے موقع پر بلوچی چوٹ کی خریدار بہت کم دکھائی دیتے ہیں۔ بھائی، مالو بھاز بہتر ئس، مالو بھاز مخلوق بسکہ ننے آن کلچر ڈے کہ چوٹ دریکہ، بھاز ٹائٹ انت ئس۔ داسہ کہ ارے دا مہنگائی نا وجہ غان ہچ ننے آ مخلوق بفک، بھاز کم۔ دادے دکان تا ہرا ننا بلوچی چوٹ جوڑ کینہ، مستونگ آ ہم ننے آن دیر الحمدللہ، کوئٹہ اور پیشن نا ملک سعودی عرب اسکان ہم ننے آن چوٹ درینو۔ دا بلوچ کلچر ڈے ئنا ٹائم آ ننے آ جوان رش ئس، گراکی مسکہ، بلوچی چوٹ چلینگاکہ، خاص کر دریرہ ای آن ننا۔ داسہ دا مہنگائی نا وجہ غان ہچو نئے کس بریک چوٹ ئس دیک، نئے گراک ئس ارے، خاص ول چل ئس افس۔ بلوچ کلچر ڈے کہ ارے بھاز رش مسنے، دا چکر نا کہ ارے مہنگائی نا وجہ غان رش متنے۔ مالو ننا کلچر اسکہ، منائنگاکہ، لیکن داسہ افسوس ءِ ننے کہ خاص توجہ اف یا۔ مطلب ہرا کہ ننا نوجوان نسل ءِ دا مکمل کہ ارے ننا کلچر آن مر مننگ اٹی۔ تو ننا دا تاریخی آ بندغ آک، ننا ثقافتی آ گڑاک بایدے کہ اینو نن بھاز جوان طریقہ اٹ منائفینہ تا۔ واضح رہے کہ بلوچی کلچر میں لباس اور واسکٹ کے ساتھ بلوچی چپل کو خصوصی اہمیت حاصل ہے اور بلوچ کلچر ڈے پر نوجوان اسے خصوصی طور پر پہنتے ہیں۔ بلوچ یوم ثقافت پر خواتین کے رنگ برنگ کڑھائی والے ملبوسات بلوچ ثقافت کے عکاسی کرتے ہیں۔